ассалому алайкум бародарои азиз, тамошобинои арҷуманд. Қарор дорем дар баландии 1800 метр аз сатҳи баҳр. Сафар дорем. Хеле ки ваъда кардем 2-3 моҳ пеш дар як видео ба чашмаи хуҷамакияхи валӣ воқеъ дар қаторкӯҳои болои деҳаи сари мағзор. имрӯз 17 июн соли 2021 ҳамсафарои мо Наҷибулло, Ҳамидулло дар бисёри видеоҳо ҳамроҳӣ мекунад моро. Асадулло. соат чандай? соат 7 субҳ мо аз деҳаи ёл пиёда раҳсипор шудем. соати 2:30 дақиқаи шаб раҳсипор шудем аз деҳаи ёл ба тарафи деҳаи сари мағзор. раҳ бигем ба чашмаи хуҷамакияхи валӣ қариб кардагим. нисф камш мондагиай. аз 3 ҳиссаша тай кардем. як ҳиссаш мондааст. як ҳиссаи асосӣ, як ҳиссае ки ҷангали касногузарай, кӯҳи сангиай. роҳро идома метем. ай роҳ навор мекунем, якҷоя тамошо мекунем. бори аввалай мо қати ҳамсафаро Наҷибулло гуфтем, Ҳамидулло, Асадулло, бори аввалай ҳар чормон ба иҷа сафар мекунем. ҳарчанд маълумотои бигем асосӣ оиди дар куҷо воқеъ будани чашма дорем, лекин бародаро гуфтанд ки бе роҳбалад мушкилай. ира мо тасдиқ мекунем ки мушкилай, лекин сафар мекунем, тамошо мекунем. иам хубӣ дора. роҳра идома метем. ҳамроҳи мо бошем. بچگیم بی کس و تنها گذشت، با درم و خوشچینی ها گذشت. دامنش از خوش پر از دامنی صحرا گذشت. دامنش از خوش پر با چشمه خوجامکیاخی ولی تخمینا 200 متری دیگر راه موندگی است. انشالله که در بعدی 10-15 دقیقه دیگه اگر یکو مشکلی انشالله پیش نیاید ما به لب چشمه نزدیک میکنیم. با گذشته از این دوستای عزیز گپ سری او میروه که آیا ما در مدت‌های اول چشمه را پیدا میکنیم یا نه. به خاطر که ما باری اول خیلی گفتیم باری اول میایم، وقتی که چشمه را یافتیم حتما شما را آگاه میکنیم. تمام وادی تگناو و تمام زیبایی هاش نمایان است. تماشا میکنیم دوستای عزیز یک جایه. بعد با راه را ادامه میتیم. صحرا گذشت. در سری سنگ همه روز انتظار میشمردم ترنه ها را هر بهار. بچگیم با قطار ترنه ها یک جا گذشت. بچگیم با قطار ترنه ها یک جا گذشت. خنده می کردم و سو
شرشرم خندم آمد ز سنگی هر درم خندم کردم و سوی شرشرم خندم آمد ز سنگی هر درم در پایان وادی تگناو با همه زیبایی‌هاش نمودارد. دهه یال نمودارد، دهه سر مرغدار، یک قسمتی دهه انجیراب نمودارد و متاسفانه تپه‌های اطراف خلل وارد میکنند که پیش کرمانجا و دهه انجیراب با شما نشون میدیم. قسمتی جمهوری اسلامی افغانستان برادرمون نشان دادن هم احتمال بالاتر بگوییم و در اینجا ما نشان میدیم. ای طرف دهه نوچون ملیاب نمودار، دهه چهار نمودار نیست. در پس همین کسوه در پایان کوی ملک همونجا کوی ملک در پایان همون دهه چهار جایگیر است. ای سببی که ویدیو خیره اومده جای سببش گرد چنگ غباری بسیاری است. بعد سبب اصلیش در تجهیزات نواربردار ما است که تلفنی عادی داریم. خب به هر حال دوستای عزیز فکر میکنیم که صفت نوار ما نه اونقدر باید پست باشه، به خاطری که تجهیزات کهنه نیست، تجهیزات نو، تلفن نو، صفت نباید صفت نوار پستر باشد. خلاص رای ما ادامه داره، همراه ما باشید. در همون کوی سنگی آواز غیلش سنگ سایدی کوهی بزرگ کوهی بگیم در همونجا گشتایسون با چشم عادی دیده نمیشوه. یکی اگر که در نوار افتید دیده باشین شما نوار را در یگان تجهیزات کلون ما را های بگین، برای که ما ندیدیم. در همونجا سنگ جرشیده ایست، ریزش سنگ های. وقتی چریدنی سایدای کوهی های در همین چین میچرند تا ساعتای 9 بعد میروند استراحت میکنن. یا که عجبی نیست که چریده باشه و استراحت کنی با کوه سنگی را رفته ایسون. خلاصه در انا همون کوه سنگی آوازی لغزش سنگ بود، ریزشی سنگ. دوستای عزیز گرامی، اصلا در این کوه پوره، در این کوه پشته با مخصوص بندهای کوهگردا استفاده میبرن، لیکن ما یگان نمودی بند استفاده نمیبریم. اما بند لازم نیست، بار زیادتی لازم نیست. هرچند که چیزهای لازمن به بند، به بل، به لام و اما اسبابهای لازمه کوهگردی بر آمدن به کوه پشته عاقبت خوب نداره. لیکن بار وزوین میشوه، بگیم مشکل میشوه راه گشتن، راه رفتن. ما امروز خود نگرفتیم. خیلی جوش کو ما شکستگی پرتشتگیم. نجیب بیو با اینجا کسی بریم نمیشه. با اینجا اینجا کسی بریم نه دارن شب میخوام با گفتن همی دارن دار اینجانی اون هم دارن دار گفتن خودی سنگردی بریم اینجا کسی بریم. در همین جایی که دوستای عزیز سنگ ها جر شدگیان، به لحجه بگیم سنگ ها ریزش خوردگیان، در همین درون چقوری قدم طرفش ده چشمه خوجا مکیخ ولی جایگیر شدگیه. ما رسیدیم در جایی که وعده کرده بودیم. فقط مونده است جستجو و پیدا کردن خودی مرقد خوجا مکیخ ولی عزیزوار خدا
وقتی چشمه چهل که در نوار شما میبینید دوستای عزیز سنگ های زیادی ای بالا از کوپرو کنده شدگی ریختگی فکر میکنم مشکل هم باشه پیدا کردن چشمه لیکن کوشش میکنیم انشالله به امر پروردگار پیدا میکنیم ما تماشا داریم طبیعت زیبا را با صدای شادروان استاد حاتم یونسوف با شعر لایق شیرالی صدا و آهنگ حاتم یونسوف زاده تگ نوزمین باستانی از دهه یال پروردگار مغفرتش کنه بسیار صدای خوب داشت ما صدا را گوش کرده منظره را تماشا میکنیم همراه ما باشین